طيب، بسم الله الرحمن الرحيم. صحابات إخواني في الله وأخواتي في أينما كنتم، عسى أن تكونوا في الصحة والعافية والدوم في طاعة الله ومحبة رسوله. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، kali ini video yang sama-sama kita nantikan dan alhamdulillah akhirnya tayang dan kita akan up dan sama-sama kita nikmati, kita sama-sama mendengarkan lantunan ayat suci Al-Qur'an dari Erin Zelenawi di final perlombaan Mazamir Daud di Algeria tahun 2023 ya. Semoga dengan itu kita dapat rahmat dari Allah Subhanahu wa taala dan juga kita sambil belajar banyak hal ya, belajar baca Al-Qur'an, tahsin Al-Qur'an, membaca dengan bagus dan baik. Dan kita sambil mengiringi, dan juga ada satu hal yang penting juga, kita sambil belajar bahasa Arab. Nanti sedikit demi sedikit kita akan membahas kosakata-kosakata bahasa Arab dan juga sama-sama kita sambil mengenal, memperluas, memperdalam pengetahuan bahasa Arab. Nah, insya Allah nanti ada langsung terjemahan di video tersebut ya. Semoga dapat dipahami dan juga semoga menambah ilmu pengetahuan, dan juga kita semua dapat dari sini banyak ilmu yang bermanfaat insyaallah. Amin ya rabbal alamin. Oke, langsung saja, saya nggak sabar, kita nanti nikmati dari awal sampai akhir pendapat dewan juri, semuanya akan kita dengarkan dan juga kita sambil belajar. Oke, oke, let's go. Ini di channel Asyuruq di babak nihai Mazamir Daud Ad-Dauliyah final Mazamir Daud internasional, judulnya Aswatun Mumayyazah. Aswat ini bentuk plural atau jamak dari sautun, sautun singlenya, singularnya. Sautun, sautani aswat artinya suara-suara, mumayyazah yang istimewa, suara-suara yang istimewa. Tushahidunaha, kamu kalian menyaksikannya. Sahratal yaum, sore hari ini, petang gitu ya, di waktu Aljazirah, Aljazair petang. Fi nihai alamiyin pada final atau akhir internasional di Mazamir Daud Ad-Dauliyah, yakni babak final Mazamir Daud internasional. Al-adad kamilan, jumlah keseluruhan. Oke, sama-sama kita fly videonya. This is wa nurahhab bi mumathil ad-dawlat Indonesia Erin Nawawi. Tahiyan Erin. Ilaika khat Abd Aziz. إيرين نووي هي تألقت في المراحل السابقة أخي رضوان، صح؟ جدا تألقت جدا، ما شاء الله تبارك الرحمن عليها، فمستوى جيد جدا وصوتها جميل جدا، أداء ما شاء الله. إيرين أبا كبر؟ الحمد لله ضيق ما شاء الله. إيرين اليوم وصلتي لمرحلة متقدمة، أنت في النهائي، صفي لي شعورك. الشكر الحمد لله، رسانيا سنام. تمام. مرحبا سيدي الفاضل. مرحبا بك. انت استاذها صح؟ ان شاء الله. عندك براعم صغار تدرسهم ان شاء الله. من هذا المنطلق اريد ان توجه نصيحه صغيره لصغار الحفظه. قبل ذلك نشكر الله سبحانه وتعالى على دعوتكم الينا التي قد تلقيناها قديما ان شاء الله، ونشكركم شكرا جزيلا على شروق تي في ومزامير داوود والجزائر. نرجو الله سبحانه وتعالى ان نجعلكم من اهل القران وخاصته ان شاء الله. اللهم امين. كما قال خيركم من تعلم القرآن وعلمه. ونختم بهذه، خيركم من تعلم القرآن وعلمه. وإيرين نتذكر دائما ما خاب من توكل على الله. هل أنت مستعدة؟ إن شاء الله. أنا مستعدة. إذن انطلقي إيرين. هل أنت مستعدة؟ apakah kamu siap إيرين؟ kalau laki-laki مستعدٌ، kalau perempuan مستعدةٌ. Apa kamu siap? Siapkah mustaid? Rahibu ma'i Erin Nawawi min Indonesia. Ahlan wa sahlan biki Erin. Marhaban. Masya Allah. إذن إيرين وصلت إلى نهائي مزامير داود، ما شاء الله عليك، تمتعنا معك في هذه الحلقات وسنودعك اليوم. أبدعي بالتوفيق إن شاء الله إيرين، تفضل. إيرين السلام عليكم. عليكم السلام. توكلي على الله إن شاء الله.
أعوذ بالله من الشيطان الرجيم. الله. بسم الله الرحمن الرحيم. جميل ما شاء الله. وآتيناه أهله ومثلهم معهم رحمة الله ما شاء الله. وأدخلناهم في رحمتنا إنهم من الصالحين. أوه الله. افتح عليك ما شاء الله ما شاء الله. إن شاء الله. الله ما
شاء الله ما شاء الله عليك. وزكريا إذ نادى ربه رب لا تذرني فردا وأنت خير الوارثين. تمام. فاستجبنا له ووهبنا له يحيى وأصلحنا له زوجه. ويدعوننا رغبا ورهبا وكانوا لنا خاشعين. صدق الله العظيم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشهيدين. Ya Allah, ini betul-betul final. Masya Allah, terbaik. Penampilan yang sungguh sangat bagus sekali. Allah, saya nggak bisa berkata-kata. Antum silakan komentar ya di kolom komentar. Ucapkan Masya Allah, Subhanallah, Tabarakallah. Allah, Allah, Allah. Terima kasih sudah mempersembahkan bacaan yang sangat luar biasa ini. Kita tadi melihat Dewan Juru ada yang sampai menangis ya. Syekh Mahmud Al-Ma'asyrawi, Syekh Mahmud Al-Ankawi. Kita sama-sama melihat komentar, mendengarkan komentar Dewan Juri ya. Ajib, ajib, ajib. Fadlina ini istakallahu al-azim. Wala kalima, wala ta'lim. الشيخ العكاوي في حالة بكاء كبيرة، يعني أثرت فيه بشكل كبير. إيرين، الصمت خيم على البلاطو. أنا كمعد لمزامير داود أيضا كنت مع الأخت بوثينة فضيل، كانت تشاهد فيك وحاضرة معنا النهائي. كلنا نفخر أنك مريت على مزامير داود. ألف تحية لك يا إيرين. تفضل. إيرين نواوي، قلت لك من قبل أنت عندي أقوى من النووي أصلاً. تصفيق عليها. أنا عاجز، أنا بحق عاجز عن الحديث عن أدائك الرائع والمتميز. ما هذا الجلال؟ ما هذه الهيبة؟ ما هذا الوقار؟ كنت تحكين قصة ثلاثة أنبياء: سيدنا أيوب عليه السلام، سيدنا ذنون عليه السلام، سيدنا زكريا. الله الله. وأنت تحكين وجع وألم سيدنا أيوب عليه السلام. والله لكأن أيوب أمامنا وهو يشكو إلى الله عز وجل الضر الذي مسه. استطعت بقدرة قادر أن تصوري هذا المشهد بكل دقة، بكل تفاصيل. تمام. أما ذنون عليه السلام، سيدنا يونس عليه السلام، وهو في بطن الحوت، وكأنك كنت
تصحبيننا معك داخل الحوت لنكتشف ما كان يعانيه ذا النون عليه السلام. الله أكبر، الله أكبر. أما قصة زكريا والتي عندها فاضت عينا الشيخ بالدمع، أدركت الآن أن فقد الولد وعدم الإنجاب يعاني أصحابه وجعا كبيرا. صحيح. لما على صوتك وقرأت بجواب الجواب أدركت فعلا ما معنى أن يحرم الإنسان الولد، لكن الله استجاب لسيدنا زكريا عليه بالدعاء السلام. استجاب له بالدعاء. نعم، شوف تواضع سيدنا. خليني أخرج قليلا ليقول ماذا قال زكريا: وأنت خير الوارثين. الله. يا الله، حتى وإن لم تعطني الولد وليس لي أحد يرثني فأنت يا الله خير الوارثين. نعم، نريد أن وأنت تعيش هذه النفحات الإيمانية بصوت المتميزة إيرين، نريد أن نأخذ منك شعورك وأنت تعيشه الآن. القرآن يا سيدي، القرآن، القرآن هو كلام الله، إن رتل بصوت جميل شجي يصور المعنى فهذا ينخلع القلب من مكانه، خاصة هذه الآيات. كما تفضل الدكتور كمال، تتكلم تتحدث عن الأنبياء ومعاناتهم وكيف يتم اللجوء إلى الله سبحانه وتعالى في كل الأحوال. هذه الآيات فيها أسرار عجيبة، ومن هنا ومن خلال هذه الشاشة أقول لمن لم ينجب لغاية الساعة فليكثر. أنا عندي 8 أولاد الحمد لله، كلا يظن حينما علق علي عند زكريا فاضت عيناي، الحمد لله عندي 8 من الأولاد. ربي يخليهم لك شيخنا. الله يسلمك. تمام. هذا دعاء، هذا دعاء لمن لم يكرمه الله بولد فليكثر منه. ربي لا تذرني فردا وأنت خير الوارثين، ربي لا تذرني فردا وأنت خير الوارثين. ومن دخل في غم، دعاء سيدنا يونس، رب لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين، وكذلك دعاء سيدنا أيوب. والله هذا مجرب، هذا مجرب، وأنا جربته شخصيا. هذه الآيات الثلاث، الآيات الثلاث جربتها وأكرمني الله عز وجل بها، أن أخرجني من غم إلى فرج، وأخرجني من ضيق إلى سعة، والحمد لله وسع علي في الأولاد. فهذه أذكار مهمة، كلام الله يا سادة، تمسكوا بالقرآن فهو ذخر لكم ونور لكم في الأرض وفي القبر وفي السماء. شيخ أبو قادر، فعلا ماذا أزيد بعد كلام الشيخين الفاضلين؟ وإيرين فعلا قد أثرت فينا جميعا بهذه التلاوة العطرة. لعلي أفشيكم سرا من أسرار لجنة التحكيم في بعض الاختيارات، هذه الآية بالذات الذي اختارها هو فضيلة شيخنا ومولانا. نعم. الشيخ العكاوي هو من اختار الأسئلة، هو الذي اختار هذه الآية بالذات، فهي آيات فعلا تعبر كما ذكر الدكتور كمال عن حياة الأنبياء أو عن جانب إضاءات من حياة الأنبياء. وإيرين اليوم أبدعتي، أنا بالنسبة للتلاوات السابقة كلها كنت مبدعة، ولكن اليوم كنت في القمة، يعني ولا ملاحظة بالنسبة للأداء، جانب الأداء وجانب الصوت وجانب الحضور والتفاعل كانت في القمة. بسم الله ما شاء الله عليها. نعم. وعلى التلاوة الطيبة. شكرا لكم سادة المشايخ، شكرا لك إيرين نووي، إن شاء الله نتمنى لك التوفيق وشكرا لك. الله تفضلي. شكرا لك إيرين. دي بونشاك terbaik penampilannya dan komentar dewan juri, bahkan ada juri yang masya Allah berderai air mata, banjir air mata, masya Allah sangat merasuk gitu ya, kita juga merasakannya. Ini komentar dewan juri bagus sekali dan luar biasa. Nanti kita di akhir insya Allah, nanti di video selanjutnya kita akan buatkan juga video pengumuman Erin menjadi juara satu di Mazamir Daud ini, itu bagus juga untuk kita lihat. Saya belum nonton juga ya, nanti di video berikutnya, karena ini sudah sangat panjang sekali. Dan semoga ini bermanfaat jadi konten yang insya Allah memberikan amal jariah juga. Dan insya Allah dengan kita tadi mendengarkan bacaan Al-Quran, menikmatinya, semoga kita dapat rahmat dari Allah Subhanahu Wa Taala. Dan jangan lupa teman-teman share video ini ke teman-teman yang lain di sosial media, agar ramai lagi orang menonton dan banyak dari kita akhirnya mendengarkan bacaan Al-Quran. Dan komen kalau ada salah dari apa yang saya ucapkan, dari yang saya terjemahkan, kalau ada yang keliru
Mohon dikoreksi ya teman-teman. Akhirul kalam, syukurna ala musyahadatikum. Jangan lupa like dan subscribe. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.